وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ولعن أعداءهم أجمعين. بسم الله الرحمن الرحیم. خطبه نشونگیز نچی رسی خطبه پو حضرت دیانو ngata دستور کا تو کسل مولد احد نوعدی کا وفا بے باریانو کسل مولد لمیون ایوہ الناس لمیون ان الوفاء بتحقیق چھتکی کدی وفا بچسبو سونسو وعدک تنزیودنا سونسوی بارین چون چگیودنا سونسوی بارین یان لندن چگیودنا دزس بسپره کدوک سدول وفا بچسبو دیو چین دیو تو امصدق دیو صدق و صداقت نا کاران زرچسبو نیم بولوس بی چنگیگ نچوشین تو لفظ عربی کا چنگیتو ازرباد دین اس کا یعنی نیم بولوشین و دین اس کی نفع پونگیم بولوسی من نفع دانچه من دیو تو که کسبرو خرانگ بس وعده که مرول با وفا مبنده خود چی پیدا سون ولا اعلم جنتان اوقا منه و نار تخصبامت پلیگ خطر گامز گق پی پلیگ کی ده فلیو تیز گق پا ٹھک ٹھک دک دگن منه وفا بچیگ وفا بچیگ تھال انسان لا مشکلات سغیانوگنا نجات تنمی یا پلیگ ٹھک ٹھک چیان چنگمیت ولا يقدر من علم كيف المرجع ولا يقدر غدر يقدر ولا يقدر يعني مکر ہیلا بچمین دوکھا تنگ چمین ده انسان پوز خواه علم یود امرجع خوری لغسه مطن گامگر لغچین خدای محضر یانوک انا لله و انا الیه راجعون. پس خدای محضر یانچانا و قیامت پونگتی مرجع سونده اسم مکان رجوع به لغسه. پس من تو موصوله چوز علمه فعل كيف المرجع مضاف إليه چوسه مفعول به علم فاعل بمستتل شخصنا سليمان چوسنا فاعل يقدير مگر نهیلا بکن لا عالم قیامت بیانو چی خطرناک عذاب چی دگذره دکش تقص به علم یود کنی میوز اصلا غادر بچه من مگر بچه حیلا بچه من ولقد اصبحنا في زمان وانغتان ساق دو چوز نمزه چین لوز داخل سونسه اسمحنا ای دخل فی الصباح زرچه او یا قد اتخذ اکثر اهل الغدر کیسا دی زمان پیانو اتخذ بمعنی جعل انه واتخذ الله ابراهیم خلیلا وجعل الله ابراهیم خلیلا مثلا چونکی افعال تصدیر یعنی چیزی اتخاذه اینده مفعول نیز گوشه الغدره نکیسن اول دوم بوینده مفعول اول بوی دوم بو و قد اتخذ اقرار تنسد تنیود دی زمان پیان اکثر و اهلی دی زمان پیان یود کنی میموموز مگر ندوکه بچسبو دیو شنپون زرنگی این زره زرنگی کا تفسیر تانسیود پس سامت جهل دوگی ده مگر نهیلا بچسبو دو شنپو دو کئیس لازمین کئیس انسانیز صفات حمیده سقا سبچین لہذا دی اهل زمان و نیسان دی غادر نمکر پو تفسیر تانید دیو کئیس این شنپوی لازین زرنگی انزره و حالینکی دیو باطل تفسیرین و نسبهم اهل الجهل فیه الى حسن الحیله و نسبهم زمیر بوتون دی مکر غادر بکن سغیکا دی مکر حیله دوخطن کنی دی میون دی زمان پیانو دو چوک شکسون اودون جهاله دیود کنی میونیز
ode miun de gadir makir bakanun ki kwa düz gadir makir basin hila bazin zermiyat cahiliyotan odun iz ünçi şeset du şeset ila husnil hila wa dün lamana lashtul bashesenuk tek duk kozkuri mushkilatun halbe wasailun wasita sakhliaqmo intikhab benuk zermana ko tadbir chan yarsid cahilun yüzüyon ma tadbir chan tek yarsid ode ma lahum qatalahumullah ما لهم يعني ما لهم كوانچان يعني دي غادر بكانون لا افتخار فاخر شيك ما لهم يعني ما لهؤلاء الغادرين كوان دي غادرين لا في افتخار كوين افتخار بچا اسمان دي غادري کا كوانچان فائدة مد يعني كوان مزمد من كوين فريز فاخر شيك صفات شيك اصلا يود مد مزمد كوان مزمد حضرت کسال مولد قاتلهم الله دیون خداوند عالم از رحمت نتقرین باشید دی کلمه قاتلهم الله بو جمله این دعای بعد استعمال بچین او یا معنا بو لازمه بو نم قاتله به معنی سج دو تا تفسیر بچه من قاتلهم الله یعنی خدا از کن رحمت نتقرین باشید قاتلهم الله ان یفکون قرآن یعنی یده قد يرى الحول القلب قد يرى الحول القلب چین دیویان میکا توی طائفه چه اشاره این که مؤمن مثلا یوتن گاه تون مچد حول رکع سجادی وزنی گده سیاغه مبالغه حولو قلبو صفت موصول چو سر رفعتون تن سنا فاعل یرا چستون گاه تون مچد de kasir basirat chan tez basirat yod kani miula chi kwadi umurun gangma chi bachin gato tangchin zere kwadiu ping masheset masalih sak mafasid sak di hila batil ba chi ba dun gangma kwa sheset walekin khadai'a ba doka tangma dun gangma shez nasang ammu koz bachamin قد يرى حول القلب گاه ده امور سغزوگ نزوگ از گرکنی ده تدبیر چند ده میولا یا قلبو دی امر بو دی هیلب بو چی بچین چی زوگا دیگا هیلب دیو مقابل لگا هیلب بارگوشین زره تقلب الامور یعنی دی لسون زوگ نزوگ الزقبا زنگن سق شست شست کن لوجه الهیلا دی هیله واجه بو دی انتو زر بو چوتد ودو مقابل لهی لبان شسد لیکن بچمین چیه بچمین ودونها مانعون چونکه دی حیله نمکر بچه شتیه مانع چیود مانع پو شرعی این من امر الله خدا از امر بسیود مکر مباز حیله مباز داره و نهی خدا از نهی بسیود کی یعنی امر نهی الهی یعنی حیله ندور دوک مکر ندور دوک زره امر بسید نهی بسد هیله مباز مکر مباز زره دور دو مباز چانه امر نهی سونده کما اینکه ظاهرا حضرت کلیف یک بوله اشاره این حضرت مقابل اگر کتو نهی یعنی هیله مکر بانه چیه میان لیکن حضرت ابدا هیله مکر استعمال بامید پا و حرام شسد پا چونکه خدا نه رسولیست دیکنه نهی بزیود پو فریز لہذا حضرت مسلمی فقی جریان پیانوگان متایود ده یا سوما چگنا هانی نا پیانو اگر کتو ادو چوغا مکر هیلی که کتو استعمال بس پین عبید الله هانی نا پیان ختم بانگین چاید پین هانیز تامز اشاره بنا مسلم پرده فقیان بین سمایونس لحاظ ارگب نزد دی حیله نمکر باید پیکا من عیود لحاظ دیندار ایمان علامت اندیو فیدعها پس کورچین دی حیله مکر بچه شز ناس کورچین رأی عین بعد القدرت علیها رأی عین زربنا آیانان دیو تونگن چیک دیو اکا طرف بس حیله مکر بینو مقابل حیله مکر بانگین چایود ششایود نان خواه قدرت یود دیو باید پو لیکن دی صفات رزیله نه دی خملق صفات اندی مکر هیله بچه دو نه که زور تجنب دوکچین خواه قدرت یود نه بچه من
و ینتهز فرصتها من لا حریجت له فی الدین. وقتی که مؤمن پوزدیو استعمال مبانا خدا لجکسه رسول لجکسه چی بچین شخص ما بس لقیوز بچین دی مکر نهیله طرف لا دی فرصت به طرف لا اصل ینتهزو یعنی سرعت که دی طرف لا چین من لا حریجت له فی الدین ده انسان تو کی خوا چوسی مس الیانو مذهب چیکمت پا به تقوا یوتان لا حریجت حرج چی خوا چنگ تونگ ممت چنگ چچمین لا پرواهی بد ده لا پرواهی چوسمن مین گشباد هیلما کری تفلا بانکرچین خوا خدای امر نهی نچنگ کار چیکمت پنا خودی طرفلا بانکرچین خطبه این شونیز نگیس بو کسال مولنو ngata چامچک مشکلات ایجاد به رضائل صفات یود این تو دیانا مهم صفات نیسی طرف لحضرت اشاره بید کسال مولنو ایوها الناس لیمیون ان اخوف ما اخاف علیکم اثنانی دیچی تحقیق چتکی کا لیگن na خوب مانگموید کنی چیز مانگمو دیچی nga kinti ka shijik setan چیز میشی سیدیگ na دو خطره این اخواف این و خطره تیز این دو چین علیکم kinti زوره دو اثنانی شیگ نیزیو دو چین اول پو اتباع الهوا انسان پیارار زرول بچاس پو اتباع یعنی غتیس کتی کر زرول با پیارار زرول لا چاچاس پو چیز زرول لا رانسوسی نفس اماره پو گر چندی طرف لا هوا قرآن مالا اینده تهوی الیهم تمیلو الیهم زرچا پس نفس اماره سوی طرف لا قبایح سقی طرف لا اسمل سقی طرف لا چچنده ان النفس لاماره بالسوء زریوتین دیر گمنا انسان پیاتا دبان تانچاس پو دیش هو انسان لا خوف مخیف خطر چیشگین دیوز انسانی دنیا دا آخرت برال چوکچین و اچک بو و طول الامل انسان ارزو من مانگمو جغد و آقا دیکا آخرتی من فکر چک با من دیانا دنیا فیا درینگ دیو هست کیا ایور ناز لدور جز لدو زرن سم بی پولا چون دوگد دی مال پو گنچه ای مال پو کیون ما دو گنچه دو کیون ما ده نام پو تang ما ده نام پو شیک با دیو بین دنیا یک دیان دیگ در بدار چک بین دوگد دیوز بس انسان لا خطر چچین کرولد حضرت فیق پوز کسال مولد فاما اتباع الهوا فیصد عن الدین فاما ده انسان کی نفس اماره گر چندی طرف لفیت تا بانتان سلزار گو کند پو اودو یسد کزگقچین دی نفس اماره پوز چیشی دیگنا حق زیر بیشی دیگنا حق چیک دیگه یاد نه نفس اماره پوز نه دو زرن کیا زارار یاد زیر حق بزیر چوک چمین شهادت چی این نظر چوک چمین قرآن ای مشکل یاد کنی می حق چیون نه ده حق قلچی که بیین چوک چمین ما بیین چوک کنه کلا دینی آنه فینسه کو بیدین چید دنیا دا آخرت برالد و اما طول الامل اما ده سینگر مانگمو جخجا دنیای مالی پیا دو چی بچین دوز پایان سل آخر کلا دنیای محبت پکوگین سین پیان کیونچین عمر پزاتین چچین آخری لحظه کا آخرت من خیال چکمت پاغان کو छोटे चचिन शीचिन फायांसी रजत चुकचिन आखिरत पु आखिरत दे बेसे रजस्लाम चिखवा चतक मचा चुक बरजेते हुनमे तिगा ए आलम पियान लेबसे बिचारा चचिन कसल मोलेद अला व इन दुनिया قد ولد حزاء شنابيوز लेमियून و این دنیا دی عالم دنیا پو دیو غت زندگی به دی دنیا پو قد ولد کور گب لغس سونست اونغاتی عمر پو لحظه بل لحظه آخره لچان دی دیگر گب لغس سونست شور سونست حزا شخص مو بسه اونغاتی هیچ پینگ میسیر پو قدم چگین آخرت طرف لا دی هیچ سرستیروک بیگه دنیا پو غتنگ نا جدا چنچا نرگب لغن کو شورن یود شخص مو بسه حزا سریعا ہے بمعنی سرعت این حزا فلم یبقى منها در دی دنیا پیانه چان لوسمد الا مگر اینکه صبابتن کا صبابت الانا مثل اینکه زانزبو چان بیس کانسه چویود چیچی گیون سه دقل زوغ تبشیه گرسه گولا غل زوغ بنا
de chi kana zangazmiya tsamchik lusenok de chi kana zangazmiya der sala zilpaka to biare luse dutsik na chiz ba faida chichik mene koi kana lusemet فلم يبق منها دنیا بین لوسمت إلا شبابة مگر اینکه ده قطرات بتوشکمت با زنگزبی تیل ده بیارکنی که شبابت الإنا دوان زنگزبی آنها چوس برانا زنگزبی تیل بلا خوشک لوستان استبها صابها استبها به استفعله o da yana inde du de insan puski di zanzbion kan chus prakan pus prasetan prakan pus prana den guselus kan hesap me di dunyat pi arzish na qiymat bu diyor sin diyor me luse me ala snabiashig le mu'minun wa innal akhirata qad aqbalat di akhirat bu و تحقیق دون لغت اورپا یونگن یاد آنها ate هیچ پینگ میسیر قدم سون آخرت طرف نه چند دنیا اکن استقبال آخرت بو اورپا یونگن یاد اما ولی کل منهما بنون دی دنیات بنا آخرت تشبیه تانا اتا امیک سوشگین دی خراب شو بل بیزیاد دنیات بلا آخرت بو خراب شو بل بیزیاد فکونو من ابناء الاخره حضرت اشاره به کنتان آخرت امونیم بو یعنی آخرتی بشو چو سدوبشیک چه بشوز آخرت بشو نه امی مثال چه تنزین چونکه بشوز اما به محبت چیان سوی جخشمین پس حضرت ازگوی حضرت کنتز دی آخرت بولا اما بعد زوغا محبت جوگ چاچک نگیم بو آخرت لپن میدلا سن بچین انسانیز فکونو من ابناء الاخره کنتان آخرتی بشو گیرچیک ولا تكونوا من أبناء الدنيا كنتان دنيا يبشو ماجور دنيا لا أمز شو محبت جاك باتوغدي كي بياره مادو چيا فإن كل ولد سيلحق بأمه يوم القيامة چونكي قاب شي كو هسكيا ملحق شاجن كوريدي أمونا قيامت جاك بيانو آخرتي فيها لازم كانتو آخرة لنعمت بنتوغد دنیا تی بھی اللہ سبحانہ تو آخرت لے خسارت پنے تو نقصان پنے کسل مولد و ان اليوم عمل ولا حساب و درینگ دی جق بو یعنی دی دنیا زندگیو عمل به زندگی جق این یعنی کوان حساب سیروگوان من عمل بوز خداوند عالم نا پیغمبر نا اهل بیتی کسلون امر نهی نگدیو نگدول قرآن مبینی احکام نگا عمل بوز اخلاق کا سبوز پیغمبر اخلاق حسنه امیر المؤمنین اخلاق حسنه کنغتز اصولن کوین ذکر جامع زیرندو دیو درین دی دنیا دی جق پیان دیو به جق این ولا حساب دی کچان ٹھکان چ حساب کتاب بخان چگمت و غدن اسکیا قیامت جق بو صبح قیامت چانا دن عمل فرصت مت دن حساب ولا عمل انصير بديك چی بس ندي حساب نبرسي دون سلسل زونزون بچين تادك ملائكة سغيز كون سي يوم تبلى السرائر زرمين دو قرآن ده قيامت بيانو نتز بكاني نانگوس بيانسان سيكاني ده زون ما كي نورو غني چی سير چگيو ندون برملا غاما روشن زون سغا تونچين نياري باتين غاما ده تونوگ مثلا سر غاما بينچين چانا ان حساب بچين وغدن قيامت جق حساب بجقين ولا عمل دين yang baca cocek amal cik med اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم خدای توفیق چنه انشاءالله به حق امیر المؤمنین عطا توفیق چوک دی خطبه شریف آخر سوک بکر بی